الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی اللہ۔ اللہ۔ نہیں۔ بانیان صف عزا دے جملہ مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مومنین مومنات، جنہاں دا فاتحہ پڑھݨ آلا کوئی نہیں، سادات عظام مرحومین واسطے، شہدائے ملت جعفریہ واسطے، مرحومین، ذاکرین، مومنین، علماء حقہ واسطے، تے بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اجازت ہے جی۔ دعا میں مصائب دے وچ منگساں میں جی۔ بسم اللہ کراں۔ مالک قبلہ انہاں دے درجات بلند فرمائے۔ جملہ مومنین واسطے منگن، حسرت ہوندی ہے ہر کہیں دی۔ قبلہ غضنفر عباس تونسوی صاحب، جنہاں دی زندگی علی علی ݙسیندے پھرن۔ کائنات دے امیر دا صدقہ، مالک انہاں دے درجات بلند فرمائے۔ میکوں کیونکہ ابتدا چ کھڑا تھیاں تے آکھنے اگر پڑھدے پئے ہیں سید تو مکمل پڑھنے حق ہی بݨدے۔ سفر وی میں اڳے تو تہاݙے قریب وچ رہندا ہم، ہݨ میرا ڈھیر سارا سفر بݨدا۔ مجلس اوہی ہوندی ہے جیڑھی خلوص نال پیش کیتی ہے۔ جی بسم اللہ۔ میں اوں خانوادے دا ذاکر ہاں۔ تساں جتنے بیٹھے ہو، اوں خانوادے دے عزادار ہو۔ کربلا آلیاں دی قسم ہے، جنہاں دے مرداں کول مستوراں ݙکھ ڈھیر ݙٹھے۔ جیڑھا وقت آکھا وے، میں بسم اللہ کراں۔ دنیا دی ڳالھیں نہ آندیاں نہ کرݨیاں۔ میں چاہنداں تفصیل دے نال تہاکوں حصہ سݨاواں۔ مستوراں ݙکھ ڈھیر ݙٹھے۔ ظلم دی ابتدا، اے جیڑھا ظلم ہے، اے اڄ توں نہیں۔ اے عزاداری تے اڄ وی ظلم ہوندا پئے، پر اس دی ابتدا اڄ توں نہیں، عہد رسالت توں ہے، اعلان رسالت توں ہے۔ ہاں، اے آکھ سڳدے ہیں جو حال تک رکا نہیں، ظلم جاری ہے، جاری ہے نا؟ اچھا، میں ہک دلیل ݙینداں جیکوں رد کوئی نہیں کر سڳدا۔ بھاݨے آلیو، ظلم رک ونڄے ہا تاں وت رت وی رک ونڄے۔ اے تقریباً 1200 سال توں خضرا دے کنارے تے ٻہہ کے ٻارہویں دا رت رووݨا دلیل نہیں جو ظلم اڄ تک جاری ہے؟ بسم اللہ۔ ابتدائے مجلس ہے۔ تقریباً اے رات ڳئے تک جاری رہسی۔ انشاءاللہ زیادہ توں زیادہ وقت وچ حسین دی عزاداری ہووے تے بغیر کسے دے رکاوٹ دے ہووے۔ اس عزاداری دا صدقہ، اے عزاداری تہاݙیاں نسلاں جاری رہے۔ ہر کہیں اپݨے اپݨے وقت وچ محمد و آل محمد دے مصائب پڑھݨن۔ تہاݙی اجازت ہووے، ابتدا ہے تاں میں ابتدا دے وچ اوندا مصائب پڑھداں جیندے توں ݙکھاں دی ابتدا ہے۔ عریان نہیں، ادب۔ ذاکری جیڑھی ہوندی ہے، او ادب دا ناں ہوندا ہے۔ او سخت جیڑھا ہووے، سخت کوں جیڑھا ادب نال پڑھ سڳے، اوکوں ذاکر آہدے۔ ظلم ایسا نہیں جیڑھا ایں گھر تے نہیں تھیا۔ پر کم از کم جتھاں توہین ہووے، او نہیں پڑھݨا چاہیدا۔ او کون ہے بھئی جیندے توں ݙکھاں دی ابتدا ہے؟ چلو ہک اشارے چ ݙسینداں، جدۃ المصائب۔ ایں گھر دی ہک بی بی ہے جئیں اتنیاں مصیبتاں ݙٹھیاں، اوکوں زمانہ آہدا ہے ام المصائب۔ ام المصائب دا قبلہ معنی آسانی ہے، ٻیٹھے ہو تاں۔ ام المصائب نسیم، وعدہ وفا ہو ڳیا، مصیبتاں دی ماں۔ میں آکھیا جدۃ المصائب، چلو وت چا آہداں، جیڑھی مصیبتاں دی ماں ہے، اے اوندی ماں دی وی ماں ہے۔ بی بی ملکۃ العرب۔ ہاں، انہاں دے غم ݙیکھو تاں ہݨ اڳلا غم ایں بی بی the آوݨا۔ 10 رمضان قریب ہے۔ جدۃ المصائب، بی بی خدیجۃ الکبریٰ۔ ایندیاں فضیلتاں بڑیاں پڑھیاں ویندیاں۔ او وی جتنیاں خدمات ایندیاں ہن، اتنیاں نہیں پڑھیاں ویندیاں۔ تے مصیبت تاں 10 رمضان والے ݙیہاڑے ہی گھٹ پڑھی ویندی ہے۔ حالانکہ حق بݨدا ہے ایندا ذکر ہووے جو ایندا حصہ ٻہوں ہے۔ جیویں امامت تے عالیہ سئیݨ دے احسان ہن، رسالت تے ایندے بڑے احسان ہن۔ جݙاں عالیہ سئیݨ دا ظہور ہویا، اڄ میکوں اجازت ہے، میں تذکرہ ایندا کر چھوڑاں۔ اچھا، بسم اللہ۔ جݙاں عالیہ سئیݨ دا ظہور ہویا، دائی ہتھاں تے چا کے اللہ دے نبی کوں ݙکھاوݨ واسطے گھن ڳئی۔ ذمہ دار ذاکر دا پتر آں تے ذمہ داری نال پیا پڑھداں۔ نواسی کوں دائی دے ہتھاں تے رسول ݙٹھے، پر استقبال واسطے اپݨی جھا توں اٹھ کھڑے۔ کوئی ہک تاں سمجھیسی۔ تے دائی کول آ کے آہدی ہے، اللہ دا نبی، دھی دئی اٹھی کے استقبال، تے وت اڄ دھی دی دھی دئی اٹھی کے استقبال۔ تہاکوں پتہ ہے نا، شیعہ سنی دا مجمع ابتدا ہے تاں تھکے ہوئے نہیں وے۔ پتہ وے نا دھی دا استقبال کیویں کریندے ہیں؟ ہاں؟ دھی سامݨے آوے آ، ٻیٹھے ہووے نا، ٻولو نا، اپݨی جاہ توں اٹھ کھڑدے ہیں۔ اوں ذات دا ترس ہے، میݙیاں ݙو دھیاں۔ ہاں، میݙے لڳدے ڈھیر ساریاں بھیݨیں دا بھرا، میݙیاں بھیݨیں، میݙی ماء، میݙے بھرا، میݙے لڳدے، اپݨی ہر دعا دے وچ میݙے واسطے پتر دی دعا منگدن۔ میں منبر تے کھڑاں، باوضو کھڑاں، جیندا ذکر پیا کرینداں، ایندی عزت دی قسم چا کے پیا آہداں، میں جݙݨ ہی منگی اے دھیاں دی خیر منگی۔ بلکہ میں اے دعا منگداں، میݙے کول منگویندن، مومن پتراں دی دعا منگویندن، مولا ݙیوے، ݙیوے۔ پر میں آہداں، میݙا اللہ، مومن دے نصیب وچ ہک اولاد لکھی ہئی، مومن کوں دھی ݙیویں۔ میݙیاں ہن تاں میں سمجھینداں، تے دھیاں آلے میݙی گواہی ݙیسن، اوکھے ویلے پتر دھی نہیں بݨدا۔ پیو دے اوکھے ویلے دھیاں پتری بݨ ویندیاں۔ چلو، ہک ٻئی دلیل ݙینداں جو عبادت تہاݙی ہو ونڄے آنسواں دی۔ عزادار تے ذاکر ہمیشہ حسین دا ہوندا ہے۔ حسینی ٻیٹھے ہو نا، اے حسین دا مصائب پورا ݙینہہ پڑھیسی تے روندے رہسو۔ میں حسین دا وݙا مصائب پیا پڑھداں۔ 61 ہجری 10 محرم، جݙاں پتر مک نہن ڳئے، ہک دھی ہئی جیڑھی خنجر اچ ہتھ پا کے آہدی ہئی، پہلے میکوں مار۔ ابتدا اچ بدنصیب ہے جیڑھا ہے۔ میݙے بابے کوں کجھ نہ آکھ، ایکوں اکبر دی موت تھا۔ میں بسم اللہ، میں بسم اللہ۔ تے اس تہاݙی حیا دا صدقہ، او جیڑھا جوان آہدے پیا ہوئے، مالک اوندے درجات بلند فرمائے۔ تہاݙے جملہ مرحومین دے، جیڑھی مرحومہ دا جنازہ ہے، مالک اوندے درجات بلند فرمائے۔ تے کیوں بھئی، تساں جتنیاں پیاریاں ہن، دھیاں آلیو، تساں ٻیٹھے ہو، تہاݙے سامݨے دھی آوے، تساں دھی کوں ݙیکھ کے اٹھدے ہو؟ نہیں؟ پیو تے واجب ہے دھی دی تعظیم؟ دھی تے ہے، پیو تے نہیں۔ ایویں قبلہ؟ کیڑھا لفظ آکھاں تے توں ہے کریں۔ کئی دفعہ میݙی مخدومہ آکھا ہا، بابا تکلیف نہ کیتی۔ پیو دھیاں دا ایویں استقبال کریندن جیویں تساں میݙا کریندے ہو۔ اکھاں وس پوون نا تے فرماون نا، او میݙی عزتاں آلی دھی، میں کوئی اپݨی مرضی نال اٹھداں، تیݙی عزت اتنی ہے، توں سامݨے آنی، میکوں اللہ آہدے اٹھی۔ اوئیں میں پڑھنے تائیں بی بی دے ݙکھ ہن، پر میں ایں بی بی the ݙکھاں چ یتیمی پڑھنی ہے۔ اے سوال میں کرینداں، پوری دنیا تے کرینداں۔ اوئیں تاں میں ہک سوالاں دی وکھری مجلس پڑھداں دنیا آلاں تے، اتھاں میں ہکو سوال کرینداں۔ انہاں دے رووݨ تے اعتراض نہ کر، ڳالھ تیݙے تے مک ڳئی ہے، کیوں نہ روون؟ جیندی عظمت ݙساوݨ واسطے نبیاں دا سلطان پیو اٹھی کھڑدا ہا، او کیوں کہیں دے دربار اچ 4 گھنٹے؟ انہاں دے رووݨ واسطے ایں بی بی the کھڑݨ ہی ٻہوں۔ کجھ نہ منیندا ہوویں، ایندا کھڑݨ تاں منیندیں۔ ساݙے قبر تے رووݨ واسطے ایندا کھڑݨ کافی ہے۔ میں بسم اللہ۔ اے جیڑھا تساں میݙے کول حصہ پڑھاوݨا چاہندے ہو، اے میݙی جرات نہیں۔ میں چلو، ہکو لفظ آدھاں چا، کھڑا نہیں ٻہوں آ، میں غلط پڑھاں تاں سئیݨ ذاکری کھس گھنے، تیݙی ہے دی وجہ توں، تیݙے سوال دی وجہ توں صرف ایہو کجھ آدھاں، صرف کھڑایا ننے، کھڑا کے جھٹلایا نے۔ جیندیاں قسماں اللہ قرآن اچ چائین، اوکوں آکھا نے، توں بھل ڳئی۔ پر اڄ میں ایں بی بی the یتیمی پڑھنی ہے، ایندی ماں دی عزت ݙسیندا کھڑاں۔ لفظ یاد ہے نا، اللہ دے نبی دھی دی اٹھی کے استقبال، دھی دی دھی دی اٹھی کے استقبال۔ ساؤنڈ تہاݙا بڑا سوہݨا چلدا پئے، مولا اجر ݙیوے تہاکوں۔ ہاں ہلدے، وت ہے نکلدی ہے۔ فرمیندن، میں دھی دا استقبال ایں واسطے کرینداں، میکوں او آہدے۔ اے عالیہ سیݨ کوں ہتھاں تے چئی کھڑن نا، فرمیندن، ایندے واسطے کہیں آکھا نہیں، میں آپ اٹھاں۔ ایندا استقبال اٹھ کے میں ایں واسطے کیتا ہے، میݙی اے دھی ہے مثل خدیجہ۔ تساں لفظ سݨے؟ اے ہے اپݨی نانی ملکۃ العرب دی مانند۔ اڳلا لفظ جیڑھا رسول آکھا ہے، تیݙی ہے واسطے کافی ہے۔ فرمیندن، اٹھاں کݙاں نہ ہا، رسالت واسطے جیویں ایندی نانی دے احسان ہن نا، اے میݙی او دھی ہے امامت واسطے جئیں سر دی چادر وی قربان کر چھوڑی۔ تو شیعہ سنی دا مشترکہ مجمع، میں ام المومنین دا تذکرہ پیا کرینداں۔ عالیہ سیݨ جیندے جھئیں ہووے، او آپ کیݙی عزت دی مالک ہوسی۔ ٻولو۔ بھاویں تیݙے سامݨے گھٹ ذکر تھیوے، میں مطمئن کھڑاں۔ میں اوندا ذکر پیا کرینداں جیندا ذکر رسول ٻہوں کریندا ہا۔ اچھا، وت ایندا ذکر ایویں نہیں کریندا، ایندا ذکر کریندے ویلے رو پوندا ہا۔ او آہدن نا، ہک دا ذکر کریندن نا، ساݙی جرات نہیں اساں امہات المومنین والمسلمین تے کوئی تہمت لاؤں، نہ ساکوں اے تربیت وچ ملے۔ ام المسلمین بی بی عائشہ آہدی ہے، میݙے گھر دے وچ بتول دا بابا ہک ݙینہہ چ بھاویں ہک دفعہ آوے ہا، بھاویں 10 دفعہ آوے ہا۔ او ویلا نہیں ہوندا جیڑھے ویلے بتول دی ماں دا ذکر نہ کرے۔ ایندا ذکر کریندے ویلے رو پوندا ہئی۔ تے ایندا ذکر کریندے ویلے ام المسلمین بی بی عائشہ آہدی ہے، رسول آہدا ہا جو ملیکہ میݙی محسن ہے۔ محسن کائنات پیا آہدے۔ اے میݙی اوں ویلے مالی معاونت کیتی اس، جݙاں زمانے میکوں محروم کیتا۔ میݙی صداقت دی گواہی ایں اوں ویلے ݙتی ہئی جݙاں ہر کہیں میکوں جھٹلا چھوڑا۔ ہاں۔ اچھا، وت ہک جملہ میں اتھاں فضیلت دا پڑھداں، ایں واسطے پڑھداں، متاں کہیں دے سامݨے ایندا ذکر پہلی دفعہ تھیندا پیا ہووے۔ اے وت فطرت تے کہیں دے وسݨ دا پتہ ہووے نا، اوندے اڄڑݨ دی وت بڑی تکلیف تھیندی ہے۔ میں ہک سطر فضیلت دی پڑھداں۔ اے اڄ تک وی اگر کہیں سخی بندے دا ذکر تھیوے تاں آہدن بھئی حاتم طائی بڑا سخی ہا۔ ہاں؟ حاتم طائی بھئی 40 دروازاں توں ݙیندا ہا۔ او جیڑھا ایں بی بی the صرف دسترخوان ہا نا، اوں دسترخوان دے وچ سونے تے چاندی دے برتن ہن۔ تے وت نوکراں کوں حکم ݙتا ہویا ہے، جوٹھا برتن رکھݨا نہیں، جیڑھا جیڑھے برتن اچ کھاوے، اپݨا برتن نال گھنݨا۔ وت انہاں برتناں کوں ویچ ویچ کے کئی لوگ غنی بݨ ڳئے۔ میں اپݨی طرفوں بݨا کے نہیں، میں تاریخ چوں پیا پڑھدا۔ وت ایندی عزت ہر کہیں توں زیادہ کیوں ہے؟ جݙاں رسول دے گھر ایں نبی دی ݙولی آئی، عرب دیاں وستیاں کٹھیاں تھی کے کول آ ٻیٹھیاں کہ کیتئی، ایݙی وݙی امیرہ ہاویں، عرب دے وݙے وݙے امیراں دے رشتے تیکوں ݙتے سے، نوھی کیتے۔ ہک یتیم نادر نال شادی کیتی ہئی، تیکوں ملا کیا ہے؟ لہجہ تبدیل کر کے بتول دی ماں آہدی ہے، او میݙے سردار کوں یتیم آکھݨ آلیاں، پہلے اپݨے امیراں دے وچ صرف ہک امیر گھن آؤ جیڑھا میݙے سردار دی صداقت دا مقابلہ کر سڳے۔ اے 100 سال پچھاں لڳا ونڄ تاں ایں انداز نال بزرگ ذاکر مجلسیں پڑھدے ہن۔ مصیبت وی تے وچ فضیلت ہی پڑھی ویندی ہے۔ میݙی گواہی دی روایت، میں کل وی فضیلت دی مجلس پڑھدا رہیا، حسین دے مہمان۔ صرف مصیبت نہیں، میں فضیلت ہی پڑھی ہے۔ فضیلت لازمی پڑھݨی چاہیدی ہے۔ سݨدے پئے ہو؟ نالے تساں اے آہدیاں ہو جو میکوں کیا ملے؟ وت اے وی سݨ گھنو، جیڑھا کجھ میکوں ملے، نہ میݙے توں پہلے کہیں کوں ملے، نہ قیامت تک مل سڳدے۔ اے سڄے کھٻے ݙیکھ کے آہدن، ساکوں تاں کجھ نظر نہیں آندا، تیکوں کیا ملے؟ تے میری سیݨ آہدی ہے، ایہو ہک اعزاز ٻہوں ہے، میݙے نکاح خواں دا ناں ابو طالب۔ یا علی مشکل کشا۔ نالے اے وی سݨ گھنو، میکوں جیڑھا کجھ ملے، او کہیں کوں نہ ملسی۔ اے آہدین، ٻیا کیا ملے؟ تے میری سیݨ آہدی ہے، وت سݨ گھنو، جیڑھا 11 اماماں دا پیو ہے، میں اوندی وی ماں۔ جیڑھی 11، بسم اللہ کراں، جیڑھی 11 اماماں دی ماں ہے، جنت دے سرداراں دی قدم، جنت جیندے قدماں چ، اوں بی بی the جنت وی میں خدیجہ دے قدماں چ۔ جیڑھی 11 اماماں دی ماں ہے، میں اوندی وی ماں۔ سݨدے ٻیٹھے ہو؟ وت صبر تے شکر دے نال نبی دے گھر وچ گزارس۔ میں اتھے ہک دنیا دی مثال ݙینداں۔ اے پہلے تاں ہوندا ہا نا، تے سیرت معصومین ہی ہوئے، نیکی کر دریا میں ڈال۔ دور بدلݨ نال ہݨ آ ڳئی ہے، نیکی کر تے فیس بک تے سٹ۔ ہاں، اے سیرت نہیں۔ یاد رکھائے، اڄ کوئی ݙو بندے پلیندا ہوئے نا اپݨے ٹٻر توں ہٹ کے، او وت ݙس ٻاہندا ہے کہیں نہ کہیں جاہ تے، میں بڑا ذمہ دار ہاں، اتنے بنداں دی میں اڄ دی مہنگائی دے وچ کفالت پیا کرینداں۔ توں شیعہ ہیں، توں سنی ہیں، میں نہ آہدا، اپݨے مسلک تے رہ جیڑھا تیݙا مسلک ہے۔ اپݨی مرضی دے عالم دے سر تے قرآن رکھ کے پچھ۔ جݙاں کافراں مسلماناں دا محاصرہ کیتا، جݙاں شعب ابی طالب دا بائیکاٹ ہویا، 3 سالاں دا اے بائیکاٹ ہے، رکھ علماء دے سر تے قرآن، ایں پورے 3 سال دے بائیکاٹ دے عرصے چ پورے بنی اسلام کوں پالݨ آلی بتول دی ماں۔ یا علی مشکل کشا۔ گھر خاندان نہیں، میں بسم اللہ کراں۔ گھر خاندان نہیں، میں اوندا ذکر پیا کرینداں جیڑھی اسلام پلیندی رہی۔ ہاں، وت 9 آکھ، 11 آکھ، 13 آکھ، جتنی ہے آکھ، تیݙی مرضی دی ڳالھ۔ کیوں ایندی عزت ہر کہیں توں بلند ہے؟ 3 سال دا اے بائیکاٹ ہئی، اس حد تک ہئی جو کھاوݨ پیوݨ دیاں چیزاں نہن آوݨ ݙیندے۔ صبر و شکر دی مثال ݙیکھیں، 3 سالاں توں بعد تاریخ آہدی ہے نوبت فاقاں تک آ ڳئی۔ فاقے سمجھدے ہو نا؟ ہاں، بکھ تک۔ نبی گھر اچ آوے نا، ایں فاقاں دے عرصے دے وچ کوئی بکھ دی شکایت کریا، کوئی پیاس دی شکایت کریا۔ عزت سیدہ دی قسم ہے، ایں کݙاہاں نہیں آکھا میں بکھی ہاں۔ کݙاہاں نہیں آکھا میں تسی ہاں۔ حتیٰ کہ ہک ݙینہہ تیݙے پیغمبر آپ سوال کیتا، ملیکہ بکھ نہیں وی لڳدی؟ اللہ دے نبی، ٻہوں لڳدی ہے۔ فرمیندن، ہر کہیں گلہ ݙتا ہے، تیں کݙاہاں گلہ نہیں ݙتا۔ تاں میری سیݨ ادب دا سر جھکا کے آہدی ہے، ٻہوں بکھ لڳدی ہے، پیاس لڳدی ہے، پر بتول دا بابا، جیڑھے ویلے تھکا ہویا توں گھر آندیں نا، میں تیݙے چہرے کوں ݙیہدی ہاں، میݙی بکھ لہہ ویندی۔ شیعہ سنی دا مجمع، ہݨ ݙیکھ، ایں فاقاں دے عرصے دے وچ، ایں فاقاں دے عرصے دے وچ بی بی the شہادت تے۔ آہدن بندے وفات تے، نہ بھائی، شہادت۔ شہادت میں ایں واسطے آہدا پیاں، ایں فاقاں دے عرصے درختاں دے پترے وی کھادے س۔ جیندا عرب مقروض آ، جݙاں دنیا توں ٹری ہئی تاں 3 ݙیہاڑاں دی بکھی ہئی۔ ہݨ جیڑھا ٹائم ہے کو تساں آکھے ہو تاں تقریباً میں پڑھی کھڑاں۔ ہݨ مصیبت پڑھݨ واسطے میں تہاݙے کول 20 منٹ ٻئے منگساں، تاکہ میں تفصیل نال ساری تاں نہ پڑھ سڳدا، کجھ تائیں بی بی the مصیبت پڑھاں۔ ایندا ذکر کریندے ویلے نبی روندا ہئی۔ توں رو نہ رو، تیݙی مرضی دی ڳالھ۔ مصائب دا پہلا لفظ پیا آہداں، جیندیاں خدمتاں کوں یاد کر کے نبی روندا ہئی نا، اوہا بی بی ایں دنیا توں روندی ٹر ڳئی۔ 10 رمضان قریب ہے نا، او ایݙے ݙینہہ تاں نہیں بچ ڳئے۔ پہلے ݙسی کھڑاں، ہݨ اڳلی ایں گھر دی شہادت ایں بی بی the ہے۔ ایں بی بی the آخری ویلا۔ اسماء روایت کریندی ہے، میں ݙٹھا ہے اپݨے آخری ویلے بتول دی ماں، اے سڄے رخسار تلے، اے ایں سڄا ہتھ رکھی ٻیٹھی ہے۔ کہیں ویلے آسمان دو ݙیکھ کے روندی ہے۔ ماݨے دا مومن تھکا نہیں ٻیٹھا، تاں اسماء آہدی ہے، وت کہیں کہیں ویلے 3.5 سالاں دی دھی دو ݙیکھ کے روندی ہے۔ کول آ کے آہدی ہے، بی بی، روندے جو ٻیٹھے ہو، کیا اللہ دے نبی تہاکوں جنت دی بشارت نہیں کیتی؟ فرمیندن، کیہو جیہاں سوال کیتئی، جنت تاں ملکیت ہی میݙے نواساں دی ہے۔ بی بی، کیا اللہ دے نبی جنت دے وچ تہاکوں تہاݙا مقام نہیں ݙکھایا؟ فرمیندن، ݙکھائے۔ اسماء آہدی ہے، وت مزاج تے ناگوار نہ گزرے تاں پچھ سڳدی ہاں، مر ہر کہیں ونڄݨے، توں روندی کیوں ہے؟ میں ہک لفظ آہداں فطرت دا۔ جݙاں تہاݙے ایں ماݨے بابے ہوݨاں آخری مجلس پڑھی ہئی تاں میں نال ٻہہ کے سر ݙیوائی ہئی۔ تاں میݙے واسطے تہاݙی پوری دھرتی جیڑھی میں پڑھداں، میں انہاں دی جاہ تے پڑھداں۔ تے ہک لفظ میں انہاں دی بلندی درجات واسطے پڑھداں۔ ہے فطرت دا، پر میݙا یقین ہے سمجھ آ ڳئی تاں ہر منہ چوں ہے نکل ویسی۔ بابا پڑھدا رہندا ہا، بندہ 50 ارب دا ای مالک ہووے نا، جیڑھا دھی آلا ہوندا ہے، ہوندا غریب ہے۔ کوئی تاں دھیاں آلے ٻیٹھے ہو، تہاݙی زندگی دھی آلا پیو ہوندا غریب ہے۔ او اوں ویلے تک امیر ہوندا ہے جیڑھے ویلے تک اوندی دھی اوندے اپݨے گھر ہووے۔ دھی دی شادی تھی ونڄے نا، دھی دے پچھوں کہیں نہ کہیں وجہ توں پیو مجبور تھی ویندے۔ میں کیڑھا لفظ آکھاں تے توں ہے کریں۔ اسماء آہدی اے، جݙاں جنت دی بشارت مل ڳئی، جنت وچ اپݨا گھر ݙٹھی ٻیٹھی، وت روندی کیوں ہیں؟ صبر دا بن ترٹا ہے تے میری سئیݨ دیوار نال متھا مار کے آہدی ہے، توں ایں واسطے پچھدیں، تیݙی دھی جو کوئی کوئی ہے کیتی کرو، تہاݙے وس وچ۔ اگر اڄ تیݙی دھی ہووے ہا، میری تکلیف کوں توں وت سمجھیں ہا۔ میں بسم اللہ کراں۔ میں ولا ولا پڑھاں تے ٹائم ڈھیر لڳ ویسی، اوندی جاہ تے میں ڈھیر نہ پڑھ چھوڑاں۔ اسماء، میں موت کوں نہ روندی، مر ہر کہیں ونڄݨے۔ روندی میں ایں ڳالھ توں ہاں، جݙاں دھی گھر اچوں ٹرے، دھی دی شادی ہووے، رخصتی ہووے، ݙیکھ نہ سڳدا پر ہائے نال میری گواہی ݙیوے۔ اسماء، دھی گھروں ٹرے تاں پیو دا گھر ٹریندے ویلے دھی کوں ٹریندی ماء ہے۔ ایویں ہے نا؟ ٹریندی ماء ہے۔ میری سئیݨ سڄے کھٻے ݙیکھ کے آہدی ہے، زمانہ دشمن ہے، میݙے مرݨ توں بعد میݙی نہ ٹرݨ والی کوں ٹریسی کون؟ میں ذاکری اچ محنت کیتی ہے۔ آہدی ہے، بی بی، اگر توں ایں درد کوں روندیں، وت توں میݙی زندگی دی دعا منگ۔ میں تیݙے نال وعدہ پئی کریندی ہاں، اگر اوں موقع تے میں جیندی ہوساں تاں تیݙی زہرا کوں ماء بݨ کے میں ٹریساں۔ تاریخ پڑھ، جݙاں ہجرت دے ݙوجھے سال مدینے دے وچ تیݙی تے میݙی معظمہ مخدومہ بی بی the رخصتی تھئی نا، تے رخصتی توں پہلے نبی گھر اچ آئے، عورتاں دا جھرمٹ ہا، کثیر تعداد اچ مائیاں جمع ہن۔ رسول ایویں گھر داخل تھیندی جا تے متھے تے ہتھ رکھے تے ہک ہک مدینے دی وسدی عورت دو ݙیکھ کے فرمیندن، میں تہاݙا شکر گزار ہاں۔ میری یتیم دھی ہئی، ایندی ماء کوئی نہیں۔ اڄ ایں میݙے گھر اچوں ٹرݨا ہا، تساں ساریاں آئیاں ہو۔ شکریہ ادا کرینداں، نالے تہاݙی منت کرینداں، تساں اپݨے اپݨے وسدے گھراں چ ول ونڄو۔ ایندے ٹرݨ دا ویلا ہے، ٹریساں میں آپ، ایندا پیو وی میں ہاں۔ ایندی ماء وی میں ہاں۔ لفظ ایہو ہی ٻہوں ہے، ایندا پیو وی میں ہاں، ایندی ماء وی میں ہاں۔ تے پیغمبر دا حکم حرف آخر سمجھ کے ساریاں ٹر پیاں۔ تاریخ آہدی ہے، اے اسماء ہک کونے نال کھڑ ڳئی۔ 5 منٹاں توں بعد فرمیندن، اسماء، تیں میݙا اعلان نہیں سݨا؟ اللہ دے نبی سݨے۔ فرمیندن، ڳئی کیوں نہیں؟ تاں ادب دا سر جھکا کے آہدی ہے، گستاخی نہ سمجھے، میکوں ایندی ماء دی وصیت نہیں ہوندی۔ میں تہاݙے واسطے پڑھدا کھڑاں، او آخری عزادار تک تہاݙے تے مکیندا پیاں۔ جیڑھی بی بی the ذکر تھیوے ہا تے نبی روندا ہئی، اوندی وصیت سݨ کے نبی نہ رونا ہوسی؟ راہ ݙے ݙیسو، راہ ݙے ݙیسو۔ بسم اللہ۔ مولا دا ہر ذاکر، ذاکر بعد وچ ہوندا ہے، عزادار پہلے ہوندا ہے۔ بسم اللہ، اتنا۔ بسم اللہ۔ کیوں بھائی، نہ رونا ہوسی؟ میرے ݙیکھو، میں وقت اپݨا پڑھی کھڑاں، اگر تساں آکھو میں منبر حوالے کراں۔ جیویں میں اتھوں پڑھدا کھڑاں، ایویں سݨ۔ نہ رونا ہوسی بھائی؟ فرمیندن، ملیکہ دی وصیت؟ ہاں اللہ دا نبی، آخری ویلے آکھا ہے، اس میری دھی کوں ٹورݨ والا کوئی نہ ہووے، وت توں ٹوریں۔ فرمیندن، او وصیت کر ڳئی ہے تے وت میں نہ ٹریندا۔ وت توں ٹور۔ ادھے گھنٹے کول زیادہ ہو ڳئے میکوں پڑھدے۔ ہݨ مصائب دا پہلا لفظ پیا آہداں، توں جیویں سݨ، نبی کنڈ کر کے روندے ٹر پئین۔ ماݨے آلیو، اسماء اوں پاسے نال آ ٻیٹھی ہے، جیڑھے پاسے کوں مسلماناں چٹے ݙینہہ کوں زخمی کیتا۔ تے کول آ کے کن نال منہ رکھ کے آہدی ہے، زہرا، ماء پئی آہدی ہاوی، ٹردے ہوئے روویں نہیں۔ جیندا سینہ ݙکھدا ہے، او بندہ ماتم وچ شامل۔ نوکر ہاں، نوکر۔ ٹردے ویلے روویں نہیں۔ کیوں بھائی؟ شیعہ سنی، دھیاں پیو دا گھر چھوڑیندے ویلے نہیں روندیاں؟ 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 اے ماء آہدی پئی ہئی، اوں ویلے نہ روویں۔ مطلب اے ہے جو ایندے رووݨ نال اوندی قبر ہلدی ہئی۔ وت انہاں دے رووݨ تے کیوں اعتراض کریندیں؟ میں تیݙے کول پچھداں، جیڑھی ماء رخصتی ویلے دھی دا رووݨ برداشت نہیں کریندی، اوں ویلے کݙاں برداشت کیتا ہوسس جݙاں ایہا دھی پیو کوں رووݨ یہودی دے باغ ویندی۔ جݙاں ای ونڄیا تاں ماء دی قبر دو ݙیکھ کے آکھیا، میکوں گھر وچ کوئی نہیں رووݨ ݙیندا۔ اینوں اسماء وصیت سݨ کے اٹھی۔ ہݨ تاں ٻہوں ڈھیر سارے تھی ڳئے ہو، اوں ویلے دائیاں چاوے، ہݨ سینکڑاں چ ٻیٹھے ہو۔ شروع کیتی ہم تاں تھوڑے ہاوے، ہݨ ڈھیر ہو۔ اسماء وصیت سݨ کے اٹھی، پیغمبر کول آ کے ٻیٹھے۔ ملیکہ، میں سݨیندا پیاں سارا حصہ۔ ملیکہ، ڄاݨدی ہیں، میݙے مزاج توں واقف ہیں، نہ اپݨی مرضی نال کتھائیں وینداں، نہ ٻلینداں۔ او آہدے تاں وینداں، او آہدے تاں ٻلینداں۔ اوں بھیڄے۔ تے میکوں آکھیس، میݙا حبیب، میݙی کنیز دے دل اچ کوئی حسرت ہے۔ اللہ پیا آہدے، کوئی حسرت ہئی تاں بیان کر۔ ہݨ گواہی ݙیوائے، جیڑھا ساری زندگی ݙیندا رہوے، او منگدا اوکھا ہے۔ ایویں ہے نا؟ رسول آکھے، اللہ پیا آہدے، کجھ منگ۔ میݙی سئیݨ آہدی ہے، اگر اوں بھیڄے تے تیکوں بھیڄے، وت میں ایویں نہ منگدی۔ نال آلے کمرے چ لڳا ونڄ، میں تیݙے کول وسیلہ بݨا کے منگدی ہاں۔ اے جیڑھے شیعہ اساں اڄ وسیلہ بݨا کے منگدے ہیں، میݙے سنی دوستو، اے ساکوں حسین دی نانی سکھائے۔ میں ایویں نہ منگدی، وسیلہ بݨا کے منگدی ہاں۔ سید آہدے، کون وسیلہ؟ 3.5 سالاں دی دھی دو ݙیکھ کے آہدی ہے، بتول دا بابا، ایندے کول وݙا کون وسیلہ؟ سید آہدے، ملیکہ، کیا سمجھیندی ہیں؟ میں نال آلے کمرے چ لڳا ونڄاں، توں ایکوں سامݨے ٻلہا کے منگسیں، کیا میں نہ ݙیکھساں؟ میری سئیݨ ہتھ جوڑ کے آہدی ہے، اے ہک دیوار دا فاصلہ ہے، تیݙے اڳوں حجابات ہٹ ڳئے۔ سید آہدے، میکوں وکھرا کیوں بھڄیندی ہیں؟ میں ازماوݨا چاہنداں، تہاݙے چوں اشارے دی ذاکری کیڑھا سمجھیندے؟ بی بی آہدی ہے، ایکوں سامݨے ٻلہا کے منگݨ دیاں میݙیاں ݙو غرضاں ہن۔ سید آہدے، کیڑھیاں غرضاں؟ جیڑھا اشارے دی ذاکری سمجھیندے۔ ایویں 3.5 سالاں دی دھی کوں کول سݙیس، ہاں نال لا کے آہدی ہے، پہلی غرض ہے، میں چاہندی ہاں ایکوں منگݨ دی ݙا ونڄے۔ دھی دا مزاج میݙے خلوص وچ کمی نہ ہوسی، تیݙی اپݨی مرضی۔ بی بی آہدی ہے، پہلی ڳالھ اے، ایکوں منگݨ دی ݙا ونڄے۔ ݙوجھی غرض، بتول دا بابا، اے وی ڄاݨدی آں، اگر میں آپ ہی منگاں، تساں خالی نہیں ولاوݨا۔ سید آہدے، وت ایندے کول کیوں منگویندی ہیں؟ بی بی آہدی ہے، جیڑھا کجھ تساں کرو، تہاݙی امت واسطے سنت بݨ ویندے۔ اڄ اپݨی جھا تے میں ایکوں بھڄیساں، اے تیݙے کول منگسی، توں خالی نہ ولیسیں۔ قیامت تک تیݙے آوݨ آلے امتیاں کوں پتہ لڳ ویسی، جیکوں پیو خالی نہیں ولایا، اوکوں کیوں کوئی خالی ولاوے۔ او دھی کول منگوا کے زمانے کوں میں ایندی عزت ودی ݙسیندی آں۔ کوئی تاں سئیݨ دی یتیمی سݨݨ والا ٻیٹھا ہوسی۔ نبی لڳے ڳئے، 3.5 سالاں دی دھی کوں سامݨے کھڑائس۔ ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، بابے دو لڳی ونڄ، بابے کوں آکھ، اماں پئی آہدی ہے، میݙا کفن وی کوئی نہیں۔ وکھرا ٻہہ کے سوچیں، آہدی کون پئی ہے؟ بی بی آہدی ہے، بابے کوں آکھ، حوصلے نال۔ باقر، اے میݙا ذاکری تجربہ ہے۔ مجلس وچ رووݨ واسطے شرط نہیں ہوندی جو بندہ شیعہ ہووے۔ بھائی اعجاز گواہی ݙیوائے، سنی ہووݨ دی سند نہیں چاہیدی۔ مجلس وچ ٻہہ کے روندا او ہے جیڑھا اندر دا انسان ہووے۔ بندہ اندر دا انسان ہووے، ݙکھ کہیں دا پڑھو، منہ چوں ہائے نکل ویندی ہے۔ میں بتول دی یتیمی پیا پڑھدا۔ بی بی آہدی ہے، بابے کوں ونڄ کے آکھ، اپݨے سارے ݙکھ بھل ویساں، قبر اچ نہ بھلساں، تریجھا ݙیہاڑا ہے، میݙی زہرا بغیر سحری دے روزہ رکھے۔ او میں جنت اچ نہ بھلساں، جݙاں افطاری دا ویلا تھیندا ہے، میݙی دھی ہک ہک دے منہ دو تر تر ݙیہدی ہے۔ توں سمجھ ونڄ، میں کوئی پڑھݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ میں بسم اللہ کراں، پڑھدا، تہاݙی حسرت ہے تاں پڑھدا، پر میں فطرت مطابق پڑھدا، تاکہ ہر منہ چوں ہائے نکلے۔ کیڑھا ݙینہہ ہئی قبلہ؟ 10 رمضان۔ رمضان دے وچ ٻہہ ویسو، میں پڑھدا رہساں، منت پیا کرینداں، ٻہہ ویسو۔ رمضان دے وچ روزہ امیر وی رکھدا ہے، روزہ غریب وی رکھدا ہے۔ میݙی گواہی ݙیوائے، اے میں آکھساں، بھاویں ہاڑ دا ہی روزہ ہووے، امیر دا روزہ ٻہوں سوکھا ہے۔ امیر چاہوے تاں روزہ رکھ کے اے سی تے سم پوندا ہے۔ تساں ݙیہدے ہوسو غریب بھاویں بھٹے دا مزدور ہووے، روزہ ہی رکھدا ہے، بھا کول کھڑ کے مزدوری وی کریندے۔ کوئی غریب تے سوال کرے، روزہ رکھ کے مزدوری کیوں کریندے؟ آہدے میݙی نبھ ویسی، ایں واسطے کرینداں، افطاری ویلے دھیاں بکھیاں نہ ٻہون۔ بی بی آہدی ہے، جنت اچ نہ بھلساں، ترے ݙینہہ تھی ڳئے، میݙی دھی بکھی ہے۔ میݙا مقصد نہیں۔ میں اے ڄاݨدی ہاں امتحان ہے، نہیں تاں تیݙا بابا چاہوے کھاݨا جنت دا ہی منگا سڳدے۔ تیݙا بابا چاہوے کفن میکوں جنت دا ہی پوا سڳدے۔ پر بابے کوں آکھ، اگر میݙے کول کجھ منگویندے، وت میں پئی منگدی ہاں جنت توں قیمتی کفن۔ اے کالی کملی جیڑھی شانہ مبارک نال رکھی ودے، میکوں ایں دا کفن ݙیوے۔ تساں بانی ہو، تساں کالے کپڑے پائے ہوئے ہن، تہاکوں تہاݙی عزت ݙسینا۔ دھی کوں آہدی اے، زہرا، کالا کفن ایں واسطے منگدی ہاں، میں چاہندی ہاں میں وی حسین دی عزادار بݨ کے مراں۔ او جݙاں جنت وچ ونڄاں تاں میݙا شمار وی حسین دے عزاداراں چ ہووے۔ خوش نصیب ہو، اے حسین دی نانی دی حسرت ہے۔ دھی وصیت سݨی، پیو دے سامݨے آ کے چپ کر کے کھڑ ڳئی۔ پوݨا گھنٹہ ہو ڳیا تقریباً پڑھدے۔ کہیں لفظ تے نہیں آکھا جو ہائے کریں۔ اے میری مجلس دا اوکھا لفظ ہے۔ پیو دے سامݨے آ کے چپ کر کے کھڑ ڳئی۔ غلط پڑھیا سائیں، ذاکری کس گھنے، 5 منٹ کھڑی رہی ہے، منگݨ دی ݙا نہیں ہے۔ سیدہ دے گواہ ہوویں، میݙی دھی دا پہلا سوال۔ 5 منٹاں توں بعد فرمیندن، میݙی عزت آلی دھی آئی منگݨ واسطے، منگدی کیوں نہیں؟ دھیاں آلیو، دھی آہدی ہے، تیݙو ݙیکھ کے کیویں منگاں؟ ہاں نال لا کے فرمیندن، میݙو ݙیکھ کے نہیں منگ سڳدی تاں ہݨ منگ۔ ڳل اچ ٻہیں پا کے آہدی ہے، کیا منگاں؟ جیندا عرب مقروض آ، اوندا کفن کوئی نہیں۔ سیدہ آہدے، توں نہ رو، تݙاں روویں جݙاں میں مر ونڄاں۔ ایویں پڑھساں جیویں لکھاں پڑھیندا ہے۔ ہاں، میں صدقے تھیواں۔ سیدہ آہدے، میݙی زندگی دے وچ تیکوں کہیں روایا ہے؟ چایا نے، ہاں نال لایا نے۔ میݙا او بھرا ممبر تے موجود ہے، جیں ساری زندگی میݙے بزرگاں دی عزت کیتی ہے۔ مولا عزتاں قائم رکھیس۔ میں ہک ماتم آلا ویݨ پڑھ کے ممبر حوالے کریساں۔ ہاں نال لایا نے، اتھاں آئن جتھاں زندگی دے چھیکڑی ساہ پئی ڳݨدی ہئی۔ ملیکہ، تیں ملائک روا چھوڑ۔ جیڑھی آکھ میں تیݙی منیساں، میں منت پیا کرینداں، ہک میݙی من۔ کیڑھی مناں؟ سیدہ آہدے، ایندے کول نہ منگوا، ایکوں منگݨ دی ݙا نہیں آندی۔ جو منگݨا ای آپ منگ۔ ݙیکھاں تاں سہی کیویں ہائے کرین۔ ایݙی وݙی بارگاہ سوال کرݨا ای، سم کے تاں نہیں کرݨا۔ اٹھی ٻیٹھی، ادب دا سر جھکائس، رو کے آہدی اے، منگ ویندا ہیں تاں منگدی ہاں، جے عمار حضور دا ہووے، میݙی دھی زہرا نہ رووے۔ سر تے ہتھ رکھ نا۔ او منگ ویندا ہیں تاں منگدی ہاں، جے عمار حضور دا ہووے، میݙی دھی زہرا نہ رووے۔ جیڑھا کݙاں نہیں روندا۔ قبول فرماوے۔ ہݨ میکوں اے ݙسا، نبی کول وݙا کوئی صابر ہے؟ علی کول کوئی وݙا صابر ہے تاں تیݙا نبی ہے۔ او آخری عزادار تک بھاویں جتنا صابر ہئی، ٻئے پاسے منہ کر کے رووݨ لڳی ہے۔ بی بی آہدی ہے، سوال اوکھا کیتم تاں واپس کریندی آں۔ رو نہیں، تیݙا رووݨ برداشت نہ کر سڳدی۔ سید آہدے، سوال واپس نہ کر، اٹھی میݙیاں انگلیاں دے درمیان ݙے۔ میں مسیت دی مجلس ہݨ پڑھساں۔ نبی عینک نبوت لائی، ماں منظر ݙٹھا ہے، قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، کون ہے ظالم ݙس میکوں، جیڑھا آہدا ہے توں بھل ڳئی۔ او ونڄ حق گھن پیو دی قبر کولوں، او جیندے بعد توں یکدم رل ڳئی۔ ویݨ سݨے وت سر تے ہتھ رکھے، ہتھ جوڑ کے آہدی، ایہو کجھ منگدی آں، جھٹلا کے میݙی زہرا کوں کوئی ظالم انج نہ کوہوے۔ آخری ویݨ، سارا حصہ چھوڑ کے آخری ویݨ آہدی ہے، دعا منگ، میں ہݨے مر ونڄاں، میں ڈھیر سارے ویݨ چھوڑے۔ سید آہدے، موت کیوں منگدی ہیں؟ آہدی ہے، کیویں نہ منگاں، میݙی دھی تے دربار۔ سید آہدے، اپݨی دھی دا ہک دربار ݙکھائی۔ اگر بی بی ذاکری تے مہر لئی ہے، توں ماتم ضرور کریسیں۔ اپݨی دھی دا ہک دربار ݙکھائی، موت منگی آئی۔ جگر تے ہتھ رکھ، ہݨ میݙیاں دھیاں دے ݙکھ ݙیکھ۔ نبی عینک نبوت لائی اے، آہدی ہتھ ہٹا، من ڳئی آں، انہاں دے ݙکھ ڈھیر۔ سید آہدے، کیویں منیں؟ آہدی کیویں نہ مناں، او میݙی دھی دے ہتھ آزاد تاں ہن، تیݙی دھی دے ڳل وچ رسیاں۔ سر تے ہتھ رکھ، او ہکو بھیݨ سݙیندے۔ اچھا، بسم اللہ کر، بسم اللہ کر۔ تھکاں۔